بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ومرحبا بكم في درس جديد من دروس تعلم الفرنسية باحترافية. النهاردة هناخد درس أليكال. أليكال يعني في المدرسة. هناخدوا ايه في المدرسة؟ هناخدوا كل المفردات اللي ممكن نستعملوها في المدرسة. احنا خدنا قبل كده الديالوج، الحوار بين 2 طلبة جداد، فده حوار يعتبر برضو في المدرسة. النهاردة هناخد مفردات تانية وأسماء تانية تستعمل في المدرسة. أليكال، دونك une école، une école يعني مدرسة، une école يعني مدرسة. انا حتى ليز ارتيكل انديفيني اللي هما قدام قبل اي اسم، طبعا اي اسم لازم يكون قبله ان ارتيكل ديفيني او بيان انديفيني. والارتيكل ده خدناه في درس سابق، هو هيديكي انه الكلمه دي هي فيمينا او بيان ماسكولا، مذكر او مؤنث، او بيان بلوريال. اون ايكول يعني مدرسه، بما انها اون يعني هي فيمينا مؤنث. une classe، une classe يعني فصل أو قسم. une classe. un maître معلم، un maître معلم. انتوا لاحظتوا هنا un يعني هو masculin. un maître معلم. une maîtresse معلمة، une maîtresse، une maîtresse. un professeur، un professeur مدرس. un professeur. le directeur، le directeur مدير، le directeur. un élève، un élève بس للربط تبقى un élève، un élève تلميذ. un étudiant، un étudiant يعني طالب. les matières يعني المواد، لي ماتيير المواد. هناخدوا دلوقتي لي ماتيير بعض من الماتيير اللي ممكن ناخدوهم في المدرسة. ماتيماتيك، ماتيماتيك او بيان مات، ماتيماتيك رياضيات. فيزيك، فيزياء. شيمي، كيمياء. انجلي، انجلي يعني انجلش، انجلي. فرنسي، فرنسي. لو سبور يعني رياضة، لو سبور يعني الرياضة. دون لا كلاس بنلاقوا ايه يعني في الفصل؟ بنلاقوا ايه؟ بنلاقوا اون شاز كرسي، اون شاز كرسي. لا تابل، لا تابل طاولة، لا تابل. ان بون، ان بون مقعد، ان بون مقعد. ان تابلو، ان تابلو سبوره. ان كارتابل، ان كارتابل، ان كارتابل حقيبه المدرسه، شنطه. ان كايي، ان كايي كراس. ان ليفر كتاب، ان ليفر. اون تروس، اون تروس مقلمة. un stylo، un stylo قلم جاف. un crayon، un crayon، un crayon قلم رصاص. une règle، une règle مسطرة. une gomme ممحة، une gomme. طبعا هنا لاحظتوا عندنا الماسكولين اللي هم المذكر اللي اولهم ا، والمؤنث اللي اولهم ان. يعني المذكر عندنا هنا هو ان بون، ان تابلو، ان كارتابل، ان كايي، ان ليفر، ان ستيلو، ان كرايون. بس هو دول المذكر. المؤنث لو فيمينا اون شاز، لا تابل، اون تروس، اون ريجل، اون جام. بعض الأسئلة أو بعض الكلام اللي يتقالوا في المدرسة. سي أكيل باج، سي أكيل باج،
تاني، سي ا كيل باج، في اي صفحة. Comment on peut dire ça en français? Comment on peut dire ça en français? Comment on peut dire ça en français? Tani, braha. Comment on peut dire ça en français? Comment on peut dire ça en français? كيف نقول هذا بالفرنسية؟ Comment on peut dire ça en français? Est-ce que je peux sortir? Est-ce que je peux sortir? هل أستطيع الخروج؟ Est-ce que je peux sortir? Est-ce que je peux sortir? هل أستطيع الخروج؟ Ça s'écrit comment? Ça s'écrit comment? كيف يكتب هذا؟ Ça s'écrit comment? Qu'est-ce que ça veut dire? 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 ماذا يعني هذا؟ Qu'est-ce que ça veut dire? Comment est-ce qu'on prononce? Comment est-ce qu'on prononce? كيف تنطق؟ Comment est-ce qu'on prononce? Est-ce que vous pouvez traduire, s'il vous plaît? Est-ce que vous pouvez traduire, s'il vous plaît? هل يمكنك ترجمة ذلك من فضلك؟ Est-ce que vous pouvez traduire, s'il vous plaît? Vous pouvez répéter, s'il vous plaît? Vous pouvez répéter, s'il vous plaît? هل يمكنك الإعادة من فضلك؟ أنا هنا بتكلم مع vous, مع أنتم. لكن هو يقصد بها أنت بس للتعظيم. هو بيكلم المدرسة أو المدرس فبيقول له vous pouvez répéter, هل تستطيع الإعادة أو هل يمكنك الإعادة؟ أنا بتكلم مع شخص واحد بصفة أنتم، بكلمه بصفة أنتم للتعظيم وللتقدير بس. Vous pouvez répéter s'il vous plaît, هل يمكنك الإعادة من فضلك؟ Excusez-moi, je n'ai pas compris. Excusez-moi, je n'ai pas compris. عفوا لم أفهم. Excusez-moi, je n'ai pas compris. Je n'ai pas compris. On commence. لنبدأ. On commence. On commence. Où en sommes-nous? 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 أين نحن؟ Ouvrez le livre à la page. افتحوا الكتاب صفحة. Ouvrez le livre à la page. Lisez s'il vous plaît. اقرأوا من فضلكم. Lisez s'il vous plaît. Lisez s'il vous plaît. Très bien. Très bien. حسن جدا. Très bien. Faites l'exercice 1 s'il vous plaît. Faites l'exercice 1 s'il vous plaît. انجزوا التمرين رقم واحد من فضلكم. بعض الكلمات اللي ممكن تستعملهم المدرسة أو المدرس. Avez-vous des questions? Avez-vous des questions? Avez-vous des questions? هل عندكم أسئلة؟ Avez-vous des questions? Vous avez compris? Vous avez compris? هل فهمتم؟ Vous avez compris? Répondez s'il vous plaît. Répondez s'il vous plaît. أجيبوا من فضلكم. Écoutez, écoutez s'il vous plaît. Écoutez s'il vous plaît. اسمعوا من فضلكم. Notez s'il vous plaît. سجلوا من فضلكم. سجلوا notez يعني خدوا القلم وسجلوا الملاحظات دي. Notez s'il vous plaît. سجلوا من فضلكم. Répétez s'il vous plaît. Répétez s'il vous plaît. أعيدوا من فضلكم. أعيدوا الكلام أو أعيدوا التمرين. Répétez. Répétez s'il vous plaît. الإيكول كل المفردات والأسماء اللي ممكن تسمعوها في الإيكول، الأسئلة والأجوبة والكلام اللي ممكن تسمعوه في الإيكول. إن شاء الله تكونوا فهمتوا الدرس، وإن شاء الله يكون درس النهاردة عجبكم. السلام عليكم، إلى الدرس القادم إن شاء الله.